ایوار باش گهدار و تماشاوانین بویر اف ام خلقه کنوش برنامه یا پیواجویا کوچ برکی آنگو مسیرت مخترب دوی برنامه ده ام بحثا سرپیهاتی چیروکا کوچ برکی سرکفتی دکن میوانا ما یا وی خلقه کچا باجاری عفرینی میراف سیدو ویج المانیا مرابه دماتا خوش به میراف تو بخیر هاتیه برنامه یا ما دماتا خوش به میراف تو بخیر هاتیه برنامه یا ما ایوار باش مامسته سلام ایوار باش شتراوش همو ملت مای کرد را بتایبت ش ملت مای را ین حال بن چادر جانی خادر باستکه ایوار باش بريز میراف ام دست بکید خوازن تو هنکی بحثا جیانا خوب که لباجاری خو عفرینی الولاتی خاروش اوای کردستانی قناقی هری گرنگ دی جیانا وده چاوا بو راستی وک هر کسی که کرد ام در باسی ام بن دست کن وک باجار حلب زور بیانی هر کسی کرد را خوازم بیجم حلب دا وک کسی که کرد یعنی زحمتی گلک ندبشان جبروي بري شهر حرب دست بید بري شهر سوریه دست بید متخواست از جوی باجاری در کردم هر مولات که هم کار بن جیان خواه آزاد در باست بله تا جیانا خو الحلب قدانتی یان لعفرینی دست که دنگی تنه سلال بیاز نهادی بدن نشاندن از میراف سیدوما از خلق باجار عفرین حلب اجدای کوما جیانی خوم الحلب در باز کر حتی 2015 بله شهر حلب جي امتدا بون راستی شلک گلکی زور بونه شلک نرمال بون 2015 برای خود عفرینه جبر کوه وقتی عفرینش همه آرام بون بله میراف تل حلب یان لعفرینی تگیا و کشان آستا خواندنی یان تو کار تذکر لحلبی لحلب مکار نکر لپشتین برای خود عفرینه ملور زمان کردی خلاص کرد و مدخواست این جیانی خال عفرینه در باستن جبر کوه وقتی عفرین گلکی آرام بو و به بهار خوش به کردی یعنی وقت بیجن بهار کردی لور بابون جبر کو بن دست رژیم اسد در کتبون لیما خابن گاهی ترکا هرتم لشعفرین بون و جبر به وقت 2015 بون با دهاتن عفرین داویه 2015 ببری خدا غریبیه بله جبر آلوزیا سوری و شر لعفرینی و الحلبی و برای خدایا کوچبریه وک جن پنابر چه آستانگی هاتن پیشاته لغریبیه لألمانیا استانگی گلکون زحمتی جی پر بون وک منها آنی سازمان دستی که جی متخواست از در کردم لغریبی زورا یعنی قامرو بیش غریبو زورش بروی یعنی جواکا کنو لوی داری مدست بیکر جواکا کنو زمانا کنو دولت کنو تبتنا خبو امثال من بخود کنی هرم کمامستا
تو بتنا خبو یان تو مالبات بون؟ مالبات ما خابن ديو بافي من حتى نهال عفريني برخا البرخا دزن نخازن اش عفريني دركبن بافي مدبي اف آخا مايو عمي سر آخي خوابي من ازو زاروك خادر كاتن و زور بي يعني جمراجي زور بو زاروكي مراجي زور بو زرتر بي جبركو من يعني ديو بافي مد شار دامان يعني اوجي قلتي زورا جبركو از مشاري حلبي فردي 3 سال شاري حلبي دابم از انا مشار شاور درباس بله و گوت دبیجه تا زور و زحمتی دیتن لألمانیا گلو کسی آلیکاریا تکر؟ دستك از هاتنا وقت ما قلتي زمان انه مجبور بين بعلم مسكان از فيري زمان بوم بله ووقت حد المرارة بدبن تشتي از فيري زمان بوم اري اليكاريج المانا قلت جمرة نجمع مستيان زمان دستيكر بشرة جبركو غريبي قلت زور بمخاص بخاو زارو بخا بتشكي درباسكم يعني ام درباسكم والسنورة خريبي من كورسي موزيك سازج من وزارة خارا متشكر لمعهد الموسيقى بله مدى سبيكر دطالة مدى سبيكر يعني أوجي خوش بو يعني وقت بين سازجي باري مالي دخص للفرمة بردوام باشه و بری خواهد دست بکی فربون زمانی آلمانی تجربات یا پیشین چ بود دست چه کار کریا تا بخونده نیکر؟ تجربة بيشي لذي داري مذي كمالي أزيراد دخابت من عسكر ووك مقوتي ما مستيز من از درباس كرم ذي كمالي ومن دريا ذي كمالي رجلك ألمان ماسكرم باشه جي سياسة مدار هنا خوندكار هنا محامي دكتور يعني هر کس ذي كمالي داي ميزيكتري دوست كسا اما بین بحثا و کمالیا بکن اگون پیرد خبتن اف کمالیا چن بچناوینن ارمان جنوی چنه؟ أرمان جي ذي كمالي إنسانينا نقري دايت بارتيانا أم وك ذي كمالي أم دبن آليكار جملات ذي باجاري رب تايبات أم دبن آليكار جبنا برا اف چند سال تبوانار کارد که؟ أبو 3 سال تقريبا 3 سال 4 سال باشه اگر هون بحثا پروژه خوب کن دوی کمالیه ده حتی آنها و چکریه؟ بروجة قالك بون لدستيكي بشتي از تابلي في كمالي بون دستيكي من سيمينار بشيكر جبو نافي عفرين براستي أسهاتم هل بجارتن جبو ساروكي في باجارين محافظي في باجارين أف سيمينار جي لبايمانگه زمان بو لباجاري من دستيكي وان بون أم دخوازن بحث ريه فنبريه بكين لی و وقتی 2008 بو شر لسر باجاری میچیدو بو ملت ما خونه ملت ما درجی رابو مگو از خازم به مجاره دبیش کم از خازم سر باجاری خافرین اخم من یازدر وقت بین و حرتش لدشار داشته بو چه نهانی زمان او دجمنی مجبر کو نه شرک سیاسی تنه مراد که یا شرک عسکری ل او شرک هندن جج مراد که جبر به متخصص از ایش ملت خو ایش عفینی در خدمت بله تو بچه زمانی تجوار گود زمانی کردی یان آلمانی یان عربی؟ نه او زمانی آلمانی بو و گلک کس سیاست مدار هاتن سارو که به باجاره هات و 4 اندام برلمان آلمانی ده هاوش هاتن و نزدیک 300 کس هاتبون و روزنامه وانجی هاتبون باشه اما بین بحثا کچا بناوی علیا ارسلان بکن و چاو آلیکاریا وی کچکی کریه و آنها رفشاوی چاوایه پشتی ال به کمالی از هاتن هل بجارتن
وەک کەسێک سەرک دێدا تبردفكا وێ في وەختێ كومالية. بەردەستە بێ کۆمەڵێ ئەز و 5 کەس ئەڵمان بله ئەتەنێک تچاوا هات تێدا هلبجارتن ون چند کس پشتی بله پشتی سێمینەرە یەکێمی چێ کرد ئەف سێمینار گەلکی دەنگدا لە وێ دەرێ ڕۆژنەمەنگانجی هەبوون پشتی بێ سێمینارە دەنگدا ئەز هاتم هەلبژارتن ji xelatgera ew xelata li Stuttgart'in reîsê muqateheyê jî li wê derê bû û destê xwe ew xelata da wek kes ew xelata ji ber ku ez kesek çalakvanim li vê derê û hingî mijare semînerê me bixwe gewrê me bixwe dixwast ez serbajarê xwe dankim û hingî wextê rojnamevan jî hatibûn wê derê yanî pirsyar jî dikirin ev wan re ketim yani ji wan wek dibên pirsê min tin nebû min dixwast tenê ez êşî me derxînim بله ji ber vê tiştî wê xelata dan min ez hatim hilbijartin li vê komelê میراف تو تنه کرد بون یان کردن دنجی بطرح بون؟ na ez tenê Kurd vê komelê de me û di sê kes Fransî têde hene ji ber ku em ser sînorê Frans hene hew jî li vê derê hev cînê xwe Almanin li vê derê tev li me bûn باشه اما بین بحثا کچا علیا بکن علیا ارسلان بله براستی piştî derfet ji min re hat li vê komelê jî tiştî bikim min dixwast ez wê derfetê bikim ji bo milletê xwe û ji bo bajarê xwe destpêka şerê Efrînê têkeliyê min bi hemû birîndara re hebûn û jê jî malbatê Eliya yanî tim li errêkê digerîm ino çawa ez kê bi wan re alîkar bim lê derfet ji min re hat û ez bi wan re bîm alîkar emeliyatê Eliya gelkî zor bû rastî sê doxtur bi hev re ketin hundirû emeliyatê û yani gelkî bi tirs bû jî yani ez ditirsîm digot ka vê emeliyata çê bibe serê bibe serî ser çê bibe yan na میراف lê derbas میراف علیا الالمانیا و یان والی کارینا کر العفرینی na Eliya hew jî penebere bi malbatê xwe re hew niha li kampa şehban بله بله بخوازم تو بحث بکە بێتر پشتی وا ئالیکاریا وێ کرد ما alîkariya Eliya kir piştî emeliyata Eliya necih ew niha ew û malbatê xwe gelkî kêfxweş bûn me xabin ew bû 3 sal dibe halê de ye 3 sal û nîv rûyê wê birînê xwe gelek bû çavê xwe zirar pir bi her çava bibû çavek ji binî sedî sed çû bû çavê din jî ûmde hebû yani emeliyat bibe û çê bibe pêşa rojê baş pê bibînin jê re jî çavek cam hat niha rûyê wê normal bû پر باشه کسندن زاروکندن جبلی علیا هنه گوه آلیکاریا وانا کریه هەلبەت کەچێک din heye hew jî bi Eliya re bû aynê wê rojê hew jî birîndar bû ew ê jî birînê wê giriya wê de û pê wê de jî hene wê jî emeliyat kir niha beşê di diye ji emeliyatê yani beşik xilas bû qerniyê me jê re wesan ji Amerîka dixturêgên di bî alîkar ji me re heta wê qerniyê zanîn niha rewşa Sûriyê ne baş ev tişta gelkî zor e lê dixturê wê ji me re bî alîkar û qerniyê ji Amerîka hat niha beşeyeke xilas kir em benda beşê di diye ne tiştî bi her roj پر باشه تو زاروکندن هند پیش روژه ده ون آلیکاریا وابکن erê niha di zarok din hene em vê re dixwazin vê re bi alîkar bin lê ev tişta gelkî zehmet e niha di rewşa Sûriyê de ev tişta gelkî zehmet e yê du diye jî ev mes'ûliyet mezin e yani ez dixwaz em ne dixturkî tenê radan dikin em dixwazin mirînê pir dixtura bibin û li vê derê jî mesela dixturê Alman jî ez ji wan re teqarîrê dixtura pêşî dikim û em bihişin kijan sedî sed baş e em derin cem wê dixturî ji ber ku mes'ûliyet dikeve ser me re بله ون بحثا زاروکا تنیت کن گلو آلیکاریج هاوش بو زاروکا را یان کسین دنجی کسین مزن جن خورد bi xwedê ev alîkarî bi taybet ji bo birîndarê Efrînê ye derfetê min heta vê heye çi zarok ve çi xortiyan jî jin em ne lê ew malbatê têkeliyê me vê re hene ev bûn 4 malbatin heta niha
همو زاروكن لعليا أو كتشدن نزاروكن عليا 14 سالية كتشدن جي 7 سال. باشا گلکی باشا میراف. امی بین بحثا پشداربونا و لموزخانه برلینی متحف برلینی بکن. هون بچه پشداربون؟ براستی سلام بشداربونا یکمین لبر بول باجاری مبون. بله. او جی متحفک وکرن بناوه لپنابرا. از تبلیغ متحفی بون به سازی من و فیشک کریمن فیشک بخارج شارع حلب در باز کربون او جی مجارک گرینگش آلمانا را یا دویامین لبرلینی بون او کلیته مالی بون اونها تبلو یازی لمتحف برلین ناوی من یازی کرنه کردک جسورین انا بربوان و او تشتا يعني انترفيو تشيكرنا هاو جلوه داري الجان خوبينا از نزانم حتى چند سال نهاد بين يعني بردوامه صالوي عيار ناكرنا يه سويم او لبونية هاو جي بشتي دهي وابي اب جاري دديه جاري يكي فاكرن جبو كورونا 2 سالا در باس کرن نها جاري دديه بشتي دهي وابي هاو جي فيشاكي كوريمن اج متحفه و باجاری ببنوه داره او جي 2 سالا ايوه داره. باشا تو بحثا كوري خوكر روشا كوري تچوايا. باشا وانجي قالك زحمتي تشاري حلبي دادي بشتي ام درباسي باجاري ألمانيا بون وقتك قرقرك وحتى بيران نكير دشاردا او دنجي ديارة او دنجي في شاكا حتى واري دير كرن يعني روشة حلبي وقتي ام تدا وقت جحنمك بيدو يعني نروشك شر نورمال. باشا امی بین هون بشداری کجان کنفرانسام سیمیناران بونه و کسی نافدار الوی داری کینه؟ سيميناري يكمن او وقت بريبي معاني سر زمان بله او لباجاري ما بو لبايمنگه زمان بو وقت مگوتي محافظي باجر هاتبو و جه برلماني ألماني جه هاتبون سيميناري ديامين او دعوات شمراج بروفيسور هات او بروفيسور قلكي جه حش كردادي كي و يعني وقت بين أخبار كرداجي دبيني أو مدير معهد القانون الدولي جيرالد فيجن أستاذ قانون جي ودعوات كرم لزاننجاه لودفيكسبورغ أو جي سيمينار لسر عفرينة وشارع باقر كاري كرد وشادين سوري. بله هر کس دزانه هلبت نوت کرده کچک عفرینیه نرینا وانا چاوای لسرته و لسر کرده وقت مبري آني سر زمان او دجمن نتن شرك عسكري بمارد كي شري رقهاندن جي بكي جبرو نرين دولة أوروبي سر كردان نقل كي باشا لأفكاري ما أفكاري ما أمبوان خابد الناس كرن از دوی کاری از دکم از گل که سر بلندم جبرکو از دوی کاری جبا عفرینه يعني نتنج بناوي ميراف از تخازم ألمانجي كردان أسكن عفرينيان أسكن نتن أو تشتري كافي سريوانج راكاندني تركا وعرب. باشا سر كفتن جبوتا وجبو كاريتا أمي ناف باركي كورت بستينين وغرن برسيخوا.
جار کدن هون بخیر هاتنا گهدار و تماشاوانین بویر اف ام دوی خلق کانوش برنامه یا پیوجویا کوچ برکی آنگو مسیرت مخترب میوان مایا و خلقی چالکوان میراف سی دوش المانیا مرایا جار کدن تو بخیر هاتیه میراف سلام. میراف رولک و دوار سیاست ده جیهی ام بحثا و میدانی جی بکن و ارمان جنوا چنه براستی از نه سیاست مدارم لی از خوازم هر کاری بکم جبو خدمت باجار خواه و ملت خواه. لت چالکوانک سیاسیه میراف راست جبرکو گلک سیاست بسر مرا در باس وینا پروبلمی سیاست جبروی از نخ خوازم تبلی بکم راست لی از برنگک انسانی یعنی چاوا از ایش ملت خود درخم در با ایش باجاری خود درخم در با و چه آلیکاری دست مهد در فت شمهدن از کارم آلیکاری بدم باشه میراف کچا عفرینه تاوی غریبیا و باجار خو عفرین و دارن زیتونان و جلو برگن خوین کردی جبیر نکریه هون و هزش کردستینن و هسته تا چنه راستی هز جئش عفرینته يعني امریکان جیانی خال خریبی نرمال در باستن جبرکو باجاری ما بندسته ملت ملور ایشی خبر دوامه حتی نها بحزارن لبن چادر در باست جیانی خود در باستکن و ما خابن سیاست کس لسر باجاری ما کرده در باست سر عفرینی سر سریکانی و گریسپی جبر و اف ارکیمه پنبار الدولت در با امتخازن نه تنج بو خاجیان کن امتخازن فکر ما و کار مل في داره حموش بو جبو ايش ملتي ماته جبر و از خازم از هر گاوه که چه دکم گاوه من به ناوه عفرینه و کردیتی من هاره یعنی وقت نها دبیجن ام فلکلوری خو ثقافتی خو باجاری خو ام خرابه بن هر داره جبر کو دولت در و نکارن مناسکن که امو سانه بله میراف آنها تگلک خباتا دکت برای خدای خوندنی و کمالیان گلوت الولات بویت افقاس کار بکرانا یانوی درفت هبانا وک جواک مالبات براستی اف درفت القريبية دست مدى هنا الولات زورن ولدولتك وك سوريا زورة جبركو باجاري ما بندستن ولسوريا امنا از امني كارن آزاد جياني خابتن ام رازي نارازي الورجي او نظامك يا جي ريجيمك شوفيني بي ديكتاتوري بو و راوشي كردا يعني جبني نباشو جبر ويا كي الفيداري درفت كرن زحمتی که من اگر مروف ارمانش کدینی بشی خوش بو کارکی انسانیش بو باجار خواب که یعنی جش بو ملت خواه یا بریندار شره عفرینه به یا سریکانی به یا گریسکی به او تشت مرا کانه پیک بینی لی مرا وقت بین نجبو خواه نجبو شخصی خواه تانی خوابات بکی مرا جبو وانجی خوابات بله اف کچو جنین کردین بری خدانه کوچبریه تو چاوانات بینه نرینا تل سروانات چیه لچت گرن لخوندنت گرن لکارد گرن لخبات گرن چاوانه یان لزواجت گرن بهتر هجمار وان خواندن خادتن از وانجی گل که سر بلندم نها کچ روش آوال ور کتن آستک تشکتی و خواندن خبر دوام دکن یعنی نه تنج وقت نها آنی سر زمان ریزواج را دارن لی افشی نشاشه وقت قاربن حوالت باش هل بجیرن قارن هاو هفجینه خود دست بدست گاف بگاف به هفرام ارمانجی خواگین لی از قارن ببیجم هجماره تر بلند ایمازن خواندن خادکن وک امینه مستو امینه بریمو میدیا شیخ حسن دروان مستو ابان گلکی سر بلند بله اف ناوی میوانی منن میراف جبو دمین بیت و پروژه انتهنه
تتخوازك كاركي دن برنگكي دن تبليجيانا خوبك؟ هلبة بروجات فرن وبروجای تاوی گرینگ از خوازم پیکبینم او کورس زمان کردیه ji kesên Alman ro taybet ji ber ku gelek ji me pirs dikin Alman ma çawa fêrî zimanê Almanî bikin min li vir bi paymengehê ziman re min axivî em dixwazin pêşerojê korsik tenê ji Almana re zimanê Kurdî ji ber ku Alman fêrî zimanê Kurdî bibin. بله بالاوات هيا وسردانا روش آوا بكن اگر وسردانا روش آوا کر و آرمانج پروژه چ بن؟ براستی حیا عفرین bin dest ez nikarim herim roj ava ji ber ku ji min re gelkî bi êşvê wek niha peneberê bin çadira li şehda ciyanê xwe derpas dikin navbera wan û Efrînê 3-4 kîlometrin û nikarin derbasî bêjarê xwe bin ev êşa gelkî mezin ez nikarim vê êşê rakim heger ez li wir bim û derbasî Efrînê nebim lê em hemû hêvîne ev rojin reş ser Efrînê û serî Kaniyê û Gerîskî herin û wek dibên bajarê Dimerêzgar bibin û azad. وك كتش جنك سركفتي وچالك وان هون چشرتا الوان كتشين كردا جنين كردا ين بري خدانا كوچ بريه هون چشرتا الوان دكن şîratê tev girîng ew kulturê xwe ji bîr nekin zimanî xwe ji bîr nekin û di kulturê Alman de çi Ewropî ve nehelin yanî pir xweş e wextê me re bielmê zimanê wan me re vekirî bê ser kulturê wan ser adetê wan lê di aynî wê wextê de me re kulturê xwe û zimanê xwe jî biparêze û zarokê xwe ser wê tiştî mezin bike ez wek mîrav di malê me de qedexeya zarokê me bi zimankî qencî zimanê Kurdî denkin lê min ji zarokê xwe zelal kirî min gotî ev xetê sûra yan jî qedexeya em bi zimanê din di mal de denkin ne ji ber ku ez dijî zimanê dinim na lê ji ber ku heta rojê hiro xwîn ji bo vê zimanî dirje ne heqa wextê xwîn ji bo vê zimanî birje ez warim bi zimanê dijmin denkin. بله گوتنك تهب ميراف ام بي خلقا خوب داوي بكن gotinê min ez bo Efrînê bin yanî wek bin ez bihêvî me rojekê em bi dilek şad û baş herin Efrînê û ev rûnê reş yanî ser Efrînê herin ji ber ku ez nikarim bêjim yanî ez nikarim bêjim heta niha Efrîn bin dest ji bo çi ez fehm nakim ji bo çi ez karim tenê bêjim bi Kurdî ev kar û xebatê min li vê derê hemû ji bo Efrînê ne ji bo mîravê ye û em li bendê wê rojê Efrîn azad bibe yanî heyf e û şerm e ku bajarek wek Efrîn bi taybetmendiyê xwe paqijbûn û zelal û Kurdiyê dewe kevê destê dijminan û neyaran wek dagirkerê Türk çeteyên wî. بله گلک سپاس جبوتا ميراف قولت بو ميوانا ما سركفتني جبوتا وجبو كاريتا خوازم وجانك خوش جبوتا سپاس خوش سلام جانك خوش جبوتا جن سپاس ام به ویرانگی هاتن داویا خلکا خوام به هیوینن و دمک خوش مردر باز کرن سپاسیا میوانا خود کم میراف سیدو گوش آلمانیا مرابو سپاسیا حوالی خود کم لسر کنترول و شنا زندی لورین و لاوا حتی جارک دن چارشمک دن بمین کیف و خوشی